معكم محمد بن عبد العزيز، مستثمر قطري في المملكة العربية السعودية. اللي شفته اليوم في المملكة العربية السعودية التضخم والتوسعة، قيادة سمو الأمير ولي العهد. أنا بالنسبة لي كمثال هو درع الوطن، تطوره باين وحنا والله معه، لأنه واجهة العرب هي المملكة العربية السعودية. سوق الرياض في قوة شرائية. يعني بس انا ابي اقنعه انه لازم تتعود ان في ناس تختلق الاشاعات، فانت سوي skip skip كانك ما انا تشوف، شفت مسوي اللي لا skip. ارى. بس ما تدخل السالفه. لما توصل السالفه انه لا، متكلمين في فلانه خطيبه فلان او فلانه متقدم لها فلان، انا يشرفني اني انا اتقدم لك، لكن ما يصير هالكلام يتم تداوله عن طريق ال social media، يزعل. دقيقة، احنا ما تفاهمنا. ها. هم قالوا لك كذا؟ إيه. صدق؟ إيه. خلاص، بكره بقول لهم خطيبتي، بس لا يسالون عن الموضوع. وانتم تصدقون اي شيء تمشي عليكم. لا لا لا، خلاص، اسمعي، احكي لنا كيف. تصدقون اي شيء. اسمعي. لا تصدقون، لا تصدقون. يا هلا. لا. انه عندك مشكله مع احد مشهورات ال social media. صحيح. ايش المشكله؟ حكيني، فهمني، اشرح لي. ما يصير يا اخي، انا اتعرف على شخص يجيبني بالخبره، يسحبني بالخبره، ياخذ فلوس بالخبره، يتطرق بالخبره، يطلب بالخبره، احجز لي ترى حفلتي بكره بالخبره، ادفع لي حق الجناح التنفيذي بالخبره، امي جايه نحجز غرفه ثانيه بالخبره، نحجز غرفه ثالثه بالخبره، المنسقه موجوده بالخبره، نخلص من الخبره ونخلص من هذا، لازم تتقدم لي، تتقدم رسمي. طيب. بعدها باسبوع لا، زين، انا ما رديت الى الان. بعدها باسبوع لا، يبي ياخذني زواج مسيار، بعدها ابي سياره، بعدها ابي شاص لابوي، بعدها ابي نيسان حوض، بعدها ابي تعال نتقابل في فندق هدى الصحافه ونتكلم هناك. اجي هناك انصدم ان انا سمعتي طيرتها في دقيقتين بالجوال عندها. ليش؟ طيب، عندي سؤال الان. اسلم. جميل، انت قلت هالكلام كله، ما يهمني مين. تخيلوا، ركزوا، okay، ركزوا معي. انا اسف، اللي انا اشوف نفسي في القمه، انا القمه. عليكم. السلام. ليش تروح ليه؟ ايش فيك؟ بسم الله عليك. الظاهر مجهزين لي جرعه، هذا يشبهني، على بالي انا والله حط صورتي وراك. لا، بسم الله علي. واحس اني احلى، ما احس اني اشيك، ما ادري كيف الحال. حياك الله. ناصر، انت وراك منصدم كذا. يا مرحبا، والله ما سلام، ماني منصدم يا استاذ عبد العزيز. الاسم كريم. امس صارت فوضى. معك المستثمر القطري محمد نصر اقل. وش المستثمر؟ ها؟ اسمك المستثمر؟ لقبي المستثمر اللي انا انجزته لا، في حياتي، بعد ذلك يجي هذا اسمي لك اللي هو انت. محمد لقبك بن لك عبد انت. العزيز. اننا أسلم. عرفنا باسمك. أسلم. محمد بن عبد العزيز، ونعم والله. ما عليك زود. ايوه. ما عرفت وش انت طال عمرك؟